نورعلی خورکش سرمتخصص شعبه برگزاری مسابقات فدراسیون فوتبال تاجیکستان. برآمد امساله دسته روشن در چمپیونات تاجیکستان بین دسته‌های لیگ عالی در حقیقت باعث افتخار است و این نکته را باید ذکر نمود که دسته که امسال محض با سعی و کوشش و دستگیری به واسطه پرزیدنت مملکت جناب عالی امامعلی رحمان سرپرست پیدا نمود و توانست در حیات خود فوتبالبازان بالیاقت را سرجم نموده برای به دست آوردن زینه‌های بلند تلاش نماید. البته در برای صاحب گردیدن روشن با زینه‌های بلند ورزشی این بازیگر 12 یا چگونه که میگویند مخلصان دستگیری مخلصان را هم ذکر نمودن خیلی به مورد است، زیرا محض تحت روشن دسته است که نسبت تمام آن دسته هایی که در چمپیونات تاجیکستان اشتراک می نمایند مخلصان زیاد فن کلوب خود را تأسیس داده است و مخلصان روشن در همه حالت با روشن هستند، او را دستگیری می نمایند و البته خدمت و دستگیری این مخلصان با روشن نیروی زیاد می بخشد و این خرسندی آور است که در کلوب روشن دسته است که تاریخ زیاده از 50 ساله دارد و در تربیه نسل جوان، در تربیه طرز تشویق و ترغیب طرز حیات سالم و سهم دسته روشن هم به نهایت زیاد می باشد و ما امید و باوری بر آن داریم که در آینده هم این نمود زیبای ورزش در شهر باستانی کلوب رشد و انکشاف می یابد و از بین فوتبالبازان دسته روشن، از هیئت جوانان روشن و امروزها که ما برای برگزاری یک مسابقه جمهوریوی برای دریافت جام گازت مردمی استر قرار داریم و می‌بینیم که در هیئت دسته‌های اشتراکی اینجا دسته شاگردان مکتب فوتبال روشن، شاگردانی که تا زیر 16 ساله هستند، آنها هنرنمایی می‌نمایند و می‌بینیم که آنها نیز می‌خواهند همیشه کوشش کنند تا با برادران کلان خود، یعنی با دسته اساسی روشن با دسته اساسی روشن تکیه کرده تلاش می‌ورزند که آنها نیز از پیش‌صفان باشند. این گواه آن است که این نمود زیبای ورزش یعنی فوتبال روز تا روز در این شهر باستانی انکشاف می‌یابد و بار دیگر گفتنی هستم که ما امید و باوری بر آن می‌بندیم که دور نیست روزی که از بین این نورسان دسته روشن فوتبالبازان پیدا می‌شوند که در هیئت دسته‌های منتخب تاجیکستان شرف فوتبال تاجیک را در عرصه بین‌المللی با شرفانه حمایت خواهند نمود. نام اخسرام مخلص دسته روشن، ما فخر داریم که دسته روشن ما امسال برای چمپیون جمهوری تاجیکستان تلاش داده است. در آینده دسته روشن ما لیگ چمپیون ها بازی میکنه. من مخلص دسته روشن سعید دولت با باوری کامل گفته میتونم که از نام خودم و از نام همه مخلصان شهر کلوب با باوری کامل میگم که امسال دسته روشن چمپیون تاجیکستان به فوتبال شده میتواند و همه مخلصان شهر کلوب باستانی دسته روشن را دستگیری میکنند. مرحمت داریم با یکون گپ داری. ما خوشبخت هستیم که دسته کماند ما را چنین ولی مخلصان زیاد دستگیری میکند. ما هم باوری گفته میتونیم که دسته ما اگر در رفتی بازی از طرف داوران یگان خطایی رخ ندهد، ما همه طرفه با باوری میگوییم که کماند دوست داشته ما امسال چمپیون تاجیکستان میشود.
سلام، من مخلصی دسته روشن کلوب هستم. دلیر شریف ما با باوری کامل گفتم میتوانیم که روشن ما در چمپیونات تاجیکستان سزاوار جای یکم میگردد و از فدراسیون فوتبال خواهش داریم از داوران که بازی رو در سطح بین المللی بگذرونن و از سودیا خواهش داریم که بازی را حلال سودید کنند که روشن ما جای یکم را اشغال نماید. давай хай دیگه بارچکا برو My name Suleiman Tech. My megum ki inshallah Rafsan champion inshallah. یک بوری دیگه اصلا پفتری روشن انشالله Inshallah Rafsan champion inshallah. چمپیون بشود Champion میشود. رفتیم. равшан тавре ки мегӯянд гегемонияи клубҳои марказро барҳам зад ва имрӯз ба яке аз клубҳои бисёр абарқудрат табдил меёбад ва ҳам равшан як кори хуби дигар дар олами футболи тоҷик кард. равшан мухлисиро, фанклубҳоро, ҳаводорони футболи тоҷикро зинда кард ва ин ки имрӯз ин варзишгоҳро мебинед дар рӯзҳои бозии равшан кулоб моломол мешаванд то 15-20 ҳазор ва аз ҳама кам то 8-10 ҳазор нафар ба тамошои футбол меоянд ки ин падида, ин равия, ин самтро дар соҳаи футболи тоҷик танҳо метавон ба ҳама мухлисони тоҷик табрику таҳният гуфт ва бовар кунед ки пас аз аншлагҳое ки тими дӯстдоштаи мо помири душанбе дар солҳои шӯравӣ мекард, ин гуна аншлаг дигар дида намешуд ва агар шумо мутаваҷҷеҳ шуда бошед, ҳатто дар рӯзҳое ки дастаи равшан тармим мекунад, машқ мекунад, дар ин ҷо мухлисон бештар аз он меоянд ки дар баъзе бозиҳои лигаи олии кишвар ҷамъ мешаванд. ҳамаи ин падидаро ба мухлисони равшан, ба мухлисони футболи тоҷик табрик метавон гуфт ва олами футболи тоҷикро метавон бо эҳёи футбол муборакбод кард.
равшан чемпион. بیا که من همجا اومدگیم استاد بیا که من همجا استاد کلاه من اصولا سر این اندیشه که این ملت فوتبالی است معتقدم. چرا؟ چون که زمانی که در کلوب روشن آهسته آهسته احیا می شد، همین اندیشه مخلصی پروفسیونالی در ذهن هر یک مردم خفته بود و این با اولین پدیده های فوتبال پروفسیونالی از جانب تیم روشن از جانب همین مخلصان دیدن ممکن بود. و من مردم شما ما را خیلی خلال رساندیم بخدا. کک راست شما مرا کنه اپرات را خلال رساندیم. اصولا من سر اندیشه این که این ملت فوتبالی است معتقدم. چرا؟ چون که زمانی که در کلوب روشن دیگر بار احیا می شد، همین اندیشه به هم آمدن مخلصان، احیای فان کلوب و اینقدر با شور مخلصی کردن در ذهن هر یک مخلصی دسته روشن خفته بود و اون دوباره با همین روند پیدا شد و امروز همون نشانه های مخلصی پروفسیونالی در همین ورزشگاه دیده می شود و من گمان میکنم که این پدیده نو است در فوتبال تاجیک، در مخلصی تاجیک. زیرا اگر قیاس کنیم با دوران شوروی و با فوتبال پامیر و با مخلصان پامیر، ویژگی های خاصی این مخلصی، این تیم و این چمپیونات ها عموما در تاجیکستان دیده می شود. زیرا که مثلا ما صاحب استقلال شدیم، اندیشه ها هم دیگر شدن، سیاست ها هم دیگر شدن و امروز فوتبال هم دیگر شده است. فوتبال به جانب خوب، به جانب برتری اش دیگر شده است و همین برتری ها را باید حفظ کرد. همین اندیشه های آنه که امروز فوتبال کسبیتی دیگر پیدا کرده است، پروفسیونالی شده است، اینا باید حفظ کرد و من به خوبی گفته میتونم که امروز زمینه مخلصی پروفسیونالی، من درباره بازی دسته روشن چیزی نمیگم، بگذار در این باره متخصصان خود فوتبال چیزی بگن، متخصصان کمانده بگوین. من درباره بگذار در این باره البته متخصصان و دستاندارکاران کمانده متخصصان حرف بگوین، اما من درباره مخلصان دسته روشن حرف گفته میتوانم، زیرا که من در میان ایشانم. من با ایشان از همون روزهایی که ما فان کلوب احیا کردیم و به هم آمدیم و در اینجا به اصطلاح کریچالکه ها پیدا شدند، اولین مخلصان پیدا شدند، همون میان همین ازدحام بودم و من گفتم میتونم که این مخلصی همون شیوه مخلصی پروفسیونالی اروپایی است که امروز در کلوب دیده می شود. من معتقد هستم که اگر بعضا سبب های دیگری که نمی شدن، در همین ورزشگاه همون دوشیزه ها یا خانم های مثلا مخلص زیاد دیدن ممکن بود، زیرا در بازی های اولی دسته روشن سال پار آهسته آهسته همین مخلصان خانم های مخلص هم پیدا شده بودند و در یک گوشه همین ورزشگاه می نشستند و بر روشن از صدق دل مخلصی میکردند و در سفرها هم من چند مراتب دیده بودم که همون خانم ها هم رفته به دسته روشن مخلصی میکردند. من چرا معتقدم سر همین اندیشه که فوتبال یا که بگیم که همین ملت فوتبال باز است و با این ورزشگاه همه را دعوت کردن ممکن است، کشیدن ممکن است. یعنی فوتبال باید همه را به این ورزشگاه بیارد، وحدت کامل ملت در اینجا تامین کند. همون موسفیدان و کودکان و خانم هایی که هستند مخلصی هستند، زیرا شاید به کدام سبب های امروز نمیتونن مثلا ورزشگاه بیان، بگذار بیاین، بگذار همه مردم زمانی که فوتبال میشود. من بسیار میخواستم که روزهای فوتبال، روزهای بازی فوتبال، خیابان کوچه ها به خیابان کوچه ها آدمان بریزند، مخلصان بریزند، همیشه همین فوتبال شلوغیت داشته باشد. فوتبال البته با هیاهوی زیباست، با همین دستگیری مخلصان زیباست و امروز همین نشانه ها در ورزشگاه کلوب، در دسته روشن کلوب، در فان کلوب روشن کلوب دیده می شود و من اعتقادم کامل است که این ابتکار از این ورزشگاه، از این شهر بیرون می رود و به تمام جمهوری پهن و پرش می شود و این ابتکار از جانب مردمان دیگر دستگیری خواهد یافت.
میریم با دیت ман маъруф рустамов сармураббии дастаи равшани кулоб ки давоми 2 сол аст ки дар ин даста сармураббӣ кор бурда истодам ки дар ин 2 сол хеле тағйиротҳо шудагия дар дастаи равшан ки соли аввал соли 2011 ки ман дар инҷа сар кардам корамро ҷои сеюмро ишғол кардем. Имсол чӣ хеле ки шумо медонед бо сарпарастии фирмаи Оҷи Шариф ва фирмаи Фароз ки моро дастгирӣ кардастанд, мо имсол хеле бо аз соли гузашта хеле хубтар баромад карда истодаем ки бо сабабе ки мо аз сарпарастҳо ки иҷозатнома гирифтем хеле бозингарҳо аз дигар давлатҳо ба худ ба дастаи худамон ҷалб кардем ва имрӯза вақтое ки ҳозир мо чӣ хел бигӯем охири мавсими чемпионат аст ки мо метавонем ки ҷои аввалро имсол насиби даста шавад ки як бозии ояндамон бо дастаи Истиқлол аст. Мо рӯзи 29 дар стадиони марказии ҷумҳурӣ бо ин даста бозӣ дорем. Ин бозии мо бозии ҳалшавандаи ман ҳамчун мураббӣ хеле миннатдорам аз сарпарастҳо, аз мухлисҳо ки дар ин 2 соли кор мекардагӣ ки чӣ хел бигӯм ҳамин футболи ҳамин тоҷики моро ин мухлисҳои мо ҳамин дастаи равшан ки чӣ хел бигӯем зинда кардагианд, ман аз ино миннатдори худро баён мекунам. شما با کدام سبب باوری دارید که غالب چند سببه نوبت сабабош пеши ҳама аввал худованд худаш баъд ҳамин футболистон ки менанд мекунанд. Футболбозои ман хеле футболбозои номдори машҳур нестанд. Футболбозои ман ҳамаш футболбозои хай средни бигӯем хеле чӣ не миёна сатҳи миёна дан не ки менанд мекунанд. ман ҳамиро боварӣ дорам. аввал аз худо баъд ҳамин футболбозо хай бо ба дастгирии мухлисову сарпарастон ман иншоаллоҳ бояд соҳиби ҷои аввал гардем. мураббии калони дастаи равшани кулоб ғайрат мираҳмадов. аввал ман мехоҳам ҳамаи мухлисоне ки командаи дӯстдоштаи мо шаҳри кулоб равшанро мухлисӣ мекунанд, аз ҳама инҳо миннат дорем. мо боварии комил дорем, иншоаллоҳ аз худо умед дорем ки командаи дӯстдоштаи мо равшани кулоб соҳиби медалҳои тилло мешаванду унвони қаҳрамонӣ соҳиб мешавем ва дар оянда ҳам умед дорем боварӣ بهترین همین درخت‌ها کمتره دیسک میشه بچه‌ها دیسک میشه